السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں کہ کیا خبراں ہن، کیا اپڈیٹ ہے۔ موسم جھڑ تھیا کھڑے، بارش دا امکان موجود ہے، محکمہ موسمیات دی پیش گوئی وی موجود ہے۔ تے ہݨ تہاکوں اگر ݙسیجے سیلاب دی صورتحال دی، سیلابی صورتحال موجود ہے۔ اینجھے ویلے مین فوکس جیڑھا ہے، او سرائیکی وسیب دی راجدھانی یا سرائیکی وسیب دا مرکزی شہر ملتان۔ ملتان جیڑھا ہے، اینجھے ویلے مین فوکس they وچ ہے۔ اتھاں دریائے چناب تے دریائے ستلج دا پاݨی جیڑھا ہے، اتوں دریائے راوی تے دریائے چناب تے ول اتوں دریائے ستلج دا پاݨی وی اے آیا ودے۔ ملتان دے وچ ہیڈ محمد والا پل تے شیر شاہ بند جیڑھا ہے، کل رات کوں خبر آئی ہے کہ شیر شاہ بند کوں بریچ کرݨ دا فیصلہ کر گھدا ڳئے۔ ہݨ اوں معاملے دے وچ اپڈیٹ اے ہے جو ملتان تے مظفر گڑھ the technical team ہک پوائنٹ تے اتفاق کیتے۔ کریٹیکل لیول تے ملتان تے مظفر گڑھ دی جیڑھی کمیٹی بݨی ہئی، او 3 گھنٹے ایں ڳالھ تے بحث کریندی رہ ڳئی کہ شیر شاہ بند بریچ کیڑھے ویلے تھیسی۔ ݙوہیں کمیٹیاں کریٹیکل لیول جیڑھا ہے 393.50 ڈیسائیڈ کیتے۔ ذرائع دا آکھݨ اے ہے جو 392 کریٹیکل لیول ہے اینجھے ویلے۔ 1.5 فٹ مزید اگر ودھدے تاں ونڄ کے شیر شاہ بند کوں بریچ کیتا ویسی۔ کہیں ویلے وی اے بریچ تھی سڳدے، کیونکہ پاݨی دی جیڑھی مقدار ہے، او ودھدی پئی ہے۔ باقی پاݨی the level گھٹدا نہیں پیا۔ اگر پاݨی the level گھٹݨ شروع تھی ڳیا تے ول ضرورت پیش نہ آسی۔ اگر پاݨی the level ودھدا رہیا، 1.5 فٹ مزید ودھ ڳیا، تاں ول شیر شاہ بند کوں بریچ کر ݙتا ویسی۔ پاکستان ریلوے ٹریک کلیئر کراوݨ کیتے ٹیکنیکل ٹیم توں وقت منگیا ہا۔ ملتان توں مظفر گڑھ روڈ ٹریفک دی آمد و رفت کیتے بند کر ݙتا ڳئے۔ سٹی ٹریفک پولیس دے ترجمان آکھیے جو بہاولپور بائی پاس پل توں، بائی پاس توں گھن کے پل چناب ݙوہیں اطراف تے مظفر گڑھ توں ٹریفک کوں ڈائیورشن ݙے ݙتی ڳئی ہے۔ ہیڈ محمد والا روڈ پل چناب دے مقام دے اتے پہلے ہی بند ہے۔ ہݨ ایں سمجھو کہ ملتان دا جیڑھا رابطہ ہے، او دیرہ غازی خان توں وی کٹیج ڳئے، کوئٹہ بلوچستان ونڄݨ والی ساری ٹریفک، تے ملتان دا جیڑھا ایݙو ہیڈ محمد والا دی طرفوں لیہ، مظفر گڑھ یا ول جھنگ نال جیڑھا رستہ ملدا ہا، او رستہ وی بند تھی ڳئے۔ تے ہݨ دیرہ غازی خان ڈویژن توں کٹ آف تھی چکے ملتان۔ اگر تساں ملتان آوݨے دیرہ غازی خان ڈویژن دے لوگاں نے، تاں انہاں کوں متبادل رستہ اختیار کرݨا پوسی۔ متبادل رستے موجود ہن، لیکن او لمبے رستے ہن۔ ہیڈ محمد والا روڈ پل بند ہے۔ شہری موٹروے ملتان تے سکھر دا رستہ استعمال کرن۔ ہݨ تساں ملتان آوݨے دیرے راجن پور آلیاں نے، تاں انہاں کوں پہلے گڈو بیراج ونڄݨا پوسی، اتھوں ایہو رحیم یار خان دے رستے بہاولپور توں ول ملتان ای آوݨا پوسی۔ بصورت دیگر دیرہ غازی خان توں ملتان جیڑھا 100 کلومیٹر دا رستہ ہا، او ہݨ تہاکوں لگ بھگ 600-700 کلومیٹر کر کے ملتان آوݨا پوسی۔ اے ہے صورتحال ملتان برج دی۔ ملتان کیتے اڳلے 2 ݙینہہ اہم قرار ݙتے ڳئے۔ D G P D M اے آکھیے جو شیر شاہ بند اچ شگاف پاوݨ یا نہ پاوݨ دا فیصلہ موجود ہے۔ اوندے اتے ٹیکنیکل جیڑھی ٹیم ہے، ٹیکنیکل کمیٹی ہے، او مسلسل میٹنگز کریندی پئی ہے، صورتحال دا جائزہ گھندی پئی ہے۔ اساں بند کوں تروڑ ݙیسوں۔ رات کوں جیڑھے ملتان دے ݙو ایم این ایز ہن، عبدالقادر گیلانی، علی قاسم گیلانی، انہاں نے اپݨے اپݨے حلقے دے عوام کوں پیغامات وی جاری کیتے ہن۔ رات مسیتاں وچ وی اعلان کیتے رہ ڳئے ہن کہ اپݨے اپݨے جیڑھے گھر بار ہن، او تساں چھوڑ ونڄو، کیونکہ اے تروڑ ݙتا ویسی، کیونکہ ہیڈ محمد والا تے شیر شاہ دے درمیان پاݨی اچھا خاصا جمع، ہیڈ محمد والا دے پچھوں ہی پاݨی ہے اور پاݨی لیول اپ تھیا کھڑے۔ ہیڈ محمد والا توں گھن کے شیر شاہ بند دے درمیان وی پاݨی ہی پاݨی ہے۔ ہݨ ایویں سمجھو، اے ہک منی ڈیم بݨیا کھڑے ملتان دے آس پاس۔ ملتان دے ترے پاسوں ایویں سمجھ پاݨی ولیٹھی کھڑے ملتان کوں۔ ملتان دی جیڑھی تحصیل جلال پور ہے، او سب توں زیادہ افیکٹ ہے، سب توں زیادہ متاثر ہے، کیوں جو اوندے پچادھی پاسوں چناب ہے تے لمی پاسوں ستلج دا پاݨی زور کیتی کھڑے۔ اتھاں صورتحال تہاݙے سامݨے ہے۔ ماہرین دی رائے نال وقت دا تعین کیتا ویسی، ڈی جی پی ڈی ایم اے صاحب فرمائے۔ جلال پور پیر والا دے وچ دریائے چناب تے ستلج نال تباہی تھئی ہے۔ بند ترٹݨ نال درجناں مزید وستیاں زیر آب آئن۔ سیلابی پاݨی شہر اچ داخل تھیوݨ تے ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے۔ جلال پور پیر والا شہر توں لوکیں دا انخلا جاری ہے، ساری رات جاری رہ ڳئے۔ دریائے چناب اچ پاݨی دے دباؤ نال مزید بند ترٹݨ دا خدشہ وی موجود ہے۔ اے ہے جناب صورتحال بارشاں دی۔ کل بارشاں وی تھین، بارشاں دی وجہ توں وی لوکیں دیاں مشکلات بݨین، جیڑھے فلڈ ریلیف کیمپ بݨائے ڳئے ہن، او وی پاݨی اچ پس ڳئن۔ کل بلاول بھٹو زرداری وی مظفر گڑھ تے ملتان دے وچ ہن، انہاں نے وی ملتان، مظفر گڑھ وچ وی جیڑھے ویلے میڈیا ٹاک کرݨ واسطے ڳئے ہن یا اتھاں سیلابی صورتحال دا جائزہ گھنݨ ڳئے ہن، تاں انہاں دا قافلہ سیلابی پاݨی وچوں لنگھ کے پہنچے ٹھٹھہ سیالاں۔ تے ایویں ہی ملتان دے وچ وی جیڑھے مقام تے انہاں دا میڈیا ٹاک رکھیا ڳیا ہا، اتھاں وی جیڑھا مینہ نال سارا جیڑھا ٹینٹ سٹی ہا، او متاثر تھیا ہا۔ اتوں ول پاݨی خیر کڈھ گھدا ڳیا۔ لوکیں دا امتحان ہے، کڑا امتحان ہے، لوک مشکل اچ ہن۔ مولا جیڑھا ہے امان ݙیوے سرائیکی وسوں دے لوکیں کوں۔ بلاول بھٹو زرداری کل زرعی ایمرجنسی لاوݨ دا مطالبہ وی کیتے تے آکھیے جو کسانیں دے بجلی دے بل جیڑھا ہے او معاف کیتے ونڄݨے چاہیدن۔ حکومت کسانیں کوں کھاد، بیج مفت تے آسان اقساط تے ݙیوے۔ ساکوں فوری طور تے اقوام متحدہ اچ ونڄݨا چاہیدے۔ موجودہ بحراناں دا کلھے سر تے مقابلہ نہیں کیتا ونڄ سڳدا۔ دوست ملکاں کوں وی اپیل کرݨی چاہیدی ہے، ارداس کرݨی چاہیدی ہے کہ او پاکستانیاں دی مدد کرن۔ وفاقی حکومت صوبائی حکومتاں نال مل کے کم کرے۔ اے ہے جناب صورتحال راجدھانی دی۔ باقی اتھاں طیب بلوچ والا معاملہ وی ہے، اوندی اپڈیٹ تہاکوں شام کوں ݙیسوں۔ اڄ وت سݨیج ہے، مقدمہ درج تھی ڳیا رات، علیمہ خان، نعیم پنجوتہ نامزد ہن تے باقی لوگ وی نامعلوم وی ہن تے کافی سارے لوگیں دے ناں وی ہن۔ کجھ لوگ گرفتار وی تھئن۔ تھانہ صدر بیرونی راولپنڈی اچ مقدمہ تھیا۔ صحافتی تنظیماں نے اڄ احتجاج دا اعلان وی کیتا ہوئے۔ شام کوں نیشنل پریس کلب دے ٻاہر احتجاج ہے، ول پنڈی پریس کلب وچ وی تھیسی احتجاج۔ پی ٹی I توں معافی دا مطالبہ کیتا ڳیا، مذمت دا مطالبہ کیتا ڳیا۔ ایندی اپڈیٹ وی تہاکوں ݙیسوں شام کوں۔ شام تک تساں میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ایہو کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے بیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے بیٹھے ہو، بھاویں ٹویٹر تے یا ٹک ٹاک تے۔ رب سوہݨے دے حوالے۔